ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے، ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے، یہ علی والے بتائیں گے نبی کیا ہے، علی کیا ہے۔ دبئی ساؤنڈ ہمیشہ اپنی پوری قوت دنال توانائی دنال محبت کرتا ہے، سونا پریٹ کرتا ہے، اللہ برکت عطا کرے۔ ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے، یہ علی والے بتائیں گے نبی کیا ہے، علی کیا ہے۔ ابو طالب کے بیٹے کی محبت دل میں لے جانا، خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا۔ خدا بننے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے، خدا اے چوندا جہاں دے نبی نبی ہوے، خدا اے چوندا جہاں دے نبی نبی چولتا جہاں دے نبی نبی ہوئے، پر نبی چولتا جہاں دے علی علی ہوئے، خدا چولتا جہاں دے نبی نبی چلی کہتے ہوئے کیوں رک گیا دادے اوصاف چلی کہتے ہوئے، ارے کیوں جھجکتا ہے ولی کو تو ولی کہتے ہوئے، جب انہیں مولا کل تسلیم کرتا ہے تو پھر موت کیوں آتی ہے تجھ کو یا علی کہتے ہوئے۔ اکبت سمر ضرور جاوے جے مرید میں علی دا پڑ جاواں، اللہ راضی ہے یارو غلام جے کر کسے اللہ دے ولی دا بن جاواں، تے کتھوں ہونی او جے نصیب میرے کٹا سونے دی تلی دا بن جاواں، ناصر ہور نہیں چاہیدا کچھ ملوں کتا ہے در دی گلی دا بن جاواں۔ حقیقت من دی نہیں نالے کتب ہوئے نالے چور ہوئے، عقل کی حقیقت من دی نہیں نالے کتب ہوئے نالے چور ہوئے، نالے نفی ہوئے نالے آپ ہوئے نالے عاجزی تے سینہ زور ہوئے، تے پتر آدم دا انہوں میں نہیں مندا، پتر آدم دا انہوں میں نہیں مندا، جو آدم زاد ہو کے آدم خور ہو جان دے جہاں دے علی
حسین و حسن دی ماں دا مقام کون دسے حسین و حسن دی ماں دا مقام کون دسے جو مصطفیٰ رات پی دن چڑھتا ہے روشنی ڈلدی ہے چڑھتی ہے آش کہتے ہیں سویر بن کے سوالی اے عرض کر دیے سویر بن کے سوالی اے عرض کر دیے ڈولا کافی ہے بہتے ڈھولے ٹھیک نہیں ہوندے ایک اور بڑا ڈھولا کافی ہے بہتے ڈولے ٹھیک نہیں ہوندے چولا عشق نبی دا کافی ہے بہتے چولے ٹھیک نہیں ہوں غیر واسطے حاکم نے Oh,